تربت ءَ ننداک جاہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ اشتاپی پریس کانفرنس ءَ گوشتگ کہ باندا بزاں کہ 29 نومبر ءَ تیوگیں مکران ءَ دربندیں ہڑتال کنگ بی، باندا بالاچ کوہ مراد ءَ کل ءُ کسارت کنگ بی ءُ بلے ننداک ءُ زہرشانی داں لوٹانی منگ ءَ برجاہ بی۔ تربت ءَ ورناہیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءِ ہلاپ ءَ شہید فدا چوک ءِ سرا بالاچ ءِ کہول ءِ میت ءِ ہمراہی ءَ ششمی روچ ءَ ننداک برجاہیں۔ بالاچ حراستی کوش ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءُ بالاچ بلوچ ءِ کہول ءِ مردمانی جار ءِ پدا مروچی مکران ءَ ہوار تربت شہر ءَ سرجم ءَ دربندیں ءُ پرگ بندیں ہڑتال اِنت۔ شہر ءِ درستیں تہی دری راہاں اڑان ایر کنگ ءُ بازیں جاہ ءَ ٹائر ماندارگ ءُ شہر بند کنگ بوتگ۔ تربت ءَ ورناہیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءُ دگہ چار ورناہانی مقابلہ ءِ نام ءَ کوش ءِ ہلاپ ءَ گوادر ءَ ہوار پسنی، اورماڑہ ءُ اے دگہ دمگاں دربندیں ہڑتال، گوادر شہر ءُ اے دگہ دمگاں دربند ءُ پرگ بندیں ہڑتال ءِ سبب ءَ مالیاتی ادارہ، بازار ءُ مارکیٹ سرجم ءَ بند بوتگاں۔ پنجگور ءَ ورناہیں بالاچ ءِ حراستی کوش ءُ سی ٹی ڈی ءِ دستاں دگہ سے مردمانی ماورائے آمدگس کوش ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبولاں ہم مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ بالاچ سی ٹی ڈی ءِ گورا بوتگ، بلے پدا جعلی مقابلہ ءِ نام ءَ کشگ بوتگ ءُ آئی ءِ ایف I R ہم درج کنگ بوگ ءَ نہ اِنت۔ حب ءِ دمگ بھوانی ءَ شاہ پمپ ءِ نزیک ءَ کوئٹہ کراچی مزندگ ءِ سرا دو گاڑیانی نیام ءَ ڈک ورگ ءِ آسرا یکیں کہول ءِ سے مردم بیران ءُ سے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی جام غلام قادر اسپتال حب ءَ سر کنگ بوتگاں۔ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ یکیں کہول ءَ اِنت۔ بی این پی ءِ ادارکی صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ گوشتگ کہ بی این پی گچینکاری پڑ ءَ ہچ وڑا یلہ نہ داں۔ بی این پی بلوچانی راجی گل اِنت۔ آ گوستگیں بازیں سال ءَ بلوچانی واستہ توار چست کنگا اِنت۔ بی این پی آؤکیں گچینکاریاں پدا بہر زوری ءُ بلوچ ءُ بلوچستان ءِ جیڑہانی واستہ توار برز کاں۔ بی این پی آؤکیں گچینکاریاں جوانیں وڑی ءَ بہر زوری۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، بلے دومی نیمگ ءَ کوئٹہ جہمنندی ءَ یک انچیں چولہے جوڑ کتگ کہ آ کارمرز کتگیں آئل ءُ بیٹری ءِ سرا روک بی۔ آ کوئٹہ ءِ وڑیں سارتی دمگے مہلوک ءِ واستہ جوانیں سوغاتے۔ مستونگ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءَ تنگ اتکگیں مردم سوچکی دار ءِ کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سارتی ءَ رکگ ءِ واستہ ما سوچکی دار کارمرز کنگ ءَ ایں، گیس ءِ جند نیست، گیس ءِ لوڈ شیڈنگ ءَ مارا گیش تکانسر کتگ۔ صحبت پور ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں مہلوک ءَ گرمیں گد ءُ کوٹ ءِ کارمرز گیش کتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ گیشتریں دمگاں مج ءُ تامر اِنت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ تکانسری گیش بوتگاں۔ دومی نیمگ ءَ مہلوک آس روک کنگ ءُ دستانی تاپگ ءَ لاچار اَنت۔ پسنی ءَ ببر شور ہائی اسکول ءَ ہوار آ دگہ اسکول ہورانی آپ ءَ بڈتگاں۔ ہزاراں نودربر ءِ وانگ ءُ زانگ ءِ نظام اثرمند اِنت۔ درستیں نودربر آپانی کشگ ءِ راہچار اَنت۔ ہالانی ردا پسنی ءَ انوگیں ہورانی سبب ءَ ببر شور اسکول ءَ ہوار مستانی ریک بازار ءُ آ دگہ اسکول ہورانی آپ ءَ بڈتگ اَنت۔ پاکستان ءِ دومی مستریں بیراج گڈو بیراج ءِ بنشت 2 فروری 1957 ءَ ایر کنگ بوتگ۔ سکر بیراج ءَ پد گڈو بیراج دومی مستریں بیراج اِنت۔ اے بیراج مٹن کوٹ ءِ دمگ ءَ جوڑ کنگ بوتگ۔ اے ہما وہد ءَ 77 کروڑ ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ کنگ بوتگ۔ ایشی ءِ چیر ءَ 2 لکھ آپ گوزگ ءِ گنجائش اِنت۔ شہداد کوٹ ءِ گیشتریں دگ پرشت ءُ پروشاں، دگانی جوڑ کنگ ءِ واستہ کروڑاں کلدار ایر کنگ بوتگ، بلے زر ور ءُ چر کنگ بوتگاں، دگانی جوڑ کنگ ءِ کار نہ بوتگ۔ کاگدانی تہا دگانی جوڑ کنگ ءِ کار سرجم اِنت، بلے دگانی حال مہلوک ءِ دیما اِنت۔ دادو ءَ ہار ءَ اثرمندیں کوچگی دمگانی مہلوک ءِ لوگانی جوڑ کنگ ءِ سروے سرجم بوتگ، بلے انگت ءَ مہلوک چہ زراں زبہر اِنت۔ ہار ءَ 2 سال گوستگ، بلے اثرمندیں مردم انگت ءَ بے لوگ ءُ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مارا لوگانی جوڑ کنگ ءُ دئیگ ءِ وعدہ کنگ بوتگ، بلے انگت ءَ مئے لوگ جوڑ کنگ نہ بوتگ اَنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کے الیکٹرک ءَ لائسنس مہ رسیت، کے الیکٹرک ءَ ابید کولبند ءَ گیس دیگ بیت۔ وہدے ارزانیں لین موجود اِنت، گڑا کے الیکٹرک گران نہادیں لین جوڑ بہ کن۔ امریکہ ءُ اسرائیل ءِ ایجنڈا یک اِنت، گریٹر اسرائیل ءِ جوڑ کنگ ءِ واستہ امریکہ ءُ اسرائیل پروپیگنڈا کنگا اَنت۔